عم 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 هلسا حمد عم وراء هي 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 عم هوين عم هوين هوين وثلسة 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 أبو أبو وثلسة إن شاء الله نكون كلور هادينا كلور هادينا ولا كلور هادينا إن أبها الله هلا وحنو قنمي مقالة هرقيسة بورما كوغنمي هاي هاي من قبل بدري هاي أبينا هلنا حق بني حق بدو لهذا حق بدو لهذا أبينا حق بدو لهذا حق بدو لهذا الآن أم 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 أقول لك مرة ليش هري أبينك ما سأل إلا سأل كوريا هاي يذكر كوريا تا أقول كوريا هاي ري ريا سوق سيدي يخوي ماتا ريا ذا ليه هذيني إذا تذكر هذيني يا بكوريا تا هاي قف هذا يعني شو قاعد ينوي ترى أباي هاي حد كوريا تا أبا بدون ما كوريا تا سنا ترينا عيوكم وشين شر سو أبوم بيقول أصلا مركز يا بس لكن مركز ما ينادي بيجير شر أنا بس ما كنا قد جر هواي فلا مركز ينادو أيه راسن لكن بيم بيم ما يجري لكن ما كنا ينادى أيان أيان رمسين ويجي مقيه أوضى يا حنوان بابا حين ما قال ده بور ما يحرن تقبل كأوضل وحن يكسر تبين دونا شاكو murugadeeda leh sheekadan oo Soomaali kasto oo dunida ku nool taaban doonta waxna uu ka tari karo inta awoodiisa iyo cid ay khusayso ayaa sheekadan ku daawan doontaan hadda waan ama baxayna sheekadu waa gadaal daawadey aan dabcan aan boora ma ayaan hadda ku sii jeednaa oo safarkaygan ku gaari doona idamka Alle Allana waxaan ka baraynaa inuu nabad qabni u gaarsiyo daawada halkaas ayaan idin ka soo tibin doonaa sheeko aan anagana taabatay runtii nagu sababtayna inaan ka soo ambaxno magaaladii caasimadda ahayd ee Hargeysa waxa aan ku suganahay maanta magaalada Boorama oo sheekadan aan halkan idin ka soo tibinayaa idin ka imanayso duleedka magaalada Boorama amba kadinka laga galay magaalada Boorama sheekadu waxay ku saabsan tahay qoyskan dhinacayga fadhiya waa wiil iyo hooyadii oo halkan aan sheekadooda inay ka soo tabin doono ayagana aan wareysan doono u bucda sheekadeedana aynu gudo gudil doono mar kobaad hooyada ayaa soo dhaweynaya magaceeda ayaa inoogu bilaabaysa kadibna wareysiga ayaan gudo gulayna soo dhawow Yurub maxamed aabihi xilmi ayaa diskuursateen waxaan iskuursanay labadii kun iyo siddeed bishii sagaalad guurkiinu halku ka dhacay wuxuu ka dhacay maxkamadda jimtay magaalada jimtay maxkamadda waqtigii kuugu dambeysay aad xog u leeyihiin Rashid Maxamed aabihi xilmi ayaa ahayd wallahi qolkan ka imitaan Hargeysa intay maxay hebe ka bacdaan la xiriiray wuxuu joogaa xamar bayna bacdeen kolkii dambe xiriir dambe iyo war dambe kama hayn awood aan ku raadiyo kolkii dambena awood aan ku raadiyo waqtigaas ma garanaysaa Hargeysa joogtay aad la xidhiidhay codkiisa aad maqashay kuugu dambeysay xilliga ahayd labadii kun iyo siddeed bishii tobnaad wax dambe oo xidhiidh oo kula soo sameeyay ma jiraa nambarada aan ka garaaci jiray waxaa kaabinada leena ka mooyaane wax nambaro kale kama haysa xiina markii dambe lambaradiina way iga lumeen bacdeen xidhiidh dambe lamas markii baan kala xidhiidh go'an way qabiilkiisa ma kuu sheegay maxamed aabihi أبقال مو يعني لكن قبيل تتكلم أبقال إنو يهي هوية قبيل كهوية كسي يهي أبقال أبقال كسي قبيل كسي يهي كموسي شيء قويس كود ماشي ودقين يهي مكوش يهي سيدو كلم كل حلسي قويس كودا مي والله هذا البيع أولا هلا يعني مو لكن لما هل تشير وحدة دلتا تتشو بيه مشير حمر مو وي وقتي آد سكورزتين كدب
عد فهم لقي سو كلو كو وحري ما جرت او اد سبرتين ام بو سو كو بري سي اد حقتيس او غراديست وي ان مخو كشقيني وقتي اسكورستين محمد ابي هي نحن كم إذا عياري هنا ذا الصومالي حلقة كبدعة الصومالية. وين مقعيس صدحن هددتك وش هكت؟ عبد واحد محمد أيام. وين مركي كوجور دم بيسي إن هالكيا أيو سر رسمي وقول نولا. حمر ماي ما حمر بمركي بدم بيسي وركي سام بدم بيسي حمر بنشوفه ماي بعدين حلو تبدل ما هي. وي ان محمد يرى محاد وشيغي جيرتي مركو كويديو ابا مي ان وكاورستو والله اذا ما نوريت انا مر والبط وان درر جيرون كوكو ايد ويدي سراب الهد ويدي سيدا وان لا درر ايد حدا انت عرر ان لاي هاي قالة كا ام بكو قرابيسي او مركي هرو هايسي ابي مركي تنبو دي اضايق درر ايه خول قالة كانينا انه مورار كيسي مركو بدهمي أي والله أنا تاسي أي إلى هيرجا شيء كتير ولا لسه ما هاد أدورم توش هاد المهم تو مورا شو بالهاي في عن سدا أو جد بين كنا برجعنا كنا نكلنا هالشي سام محمد بشرى عروك الله ده شو الأول لي ها بشرى أيك أبوه ده شو قال ها بشرى إن كلمة ده أكويد يا بشرى محمد مرة كقار مرة كو وأم بقل بجاجة يعني تعب تاء كساب سنة به إمي سد كان هنوشيري أدو والله يهديه ومسنو كشقين تيري حلقو تشوغي قار نسوي كنتم بيسي مونا قلسو هاد الشرم وحيابا بلا نسوي دين يا يهج أن مجران أديقى فهم لقاقو بعد إدقوب أي إستاقى كرها دين يا مسميين أديقى قويس كاد كرلالة تايو كلا مكولب بعد إدونين إنه كلها لان محمد أبي أدو والله يقول لكن أنا بارد شرين سو مركو وينادن تذكر راتسن ده حمر تيجون بنا رجيره ما بده يسمع إنت وحياه بلا ضوضاء جيره وحياه بها صنحه هذي أهل كرتا اسمه لهين إمك وش جيسي هدي مال أد كارك تدو كله ما جرن كرتا إيه والله مخصص ما جرن كرتا مخصص ما جرن متى بدنا تسمعك إن وحنو قد بينا هدا إن محمد يره أو أه ويل كير een u raadinayno aabihi in haddana aan dunida ku ogeyn meel uu ku nool yahay balse hooyadii waxay haysa magaca aabihi oo ah Cabdi Waahid Maxamed Anyaale qabiilkiisu een ay haysa waxa weeye hawiye abgal in intaas oo kaliya ay sheegtay inuu sheegay een dad badan ayaa garan kara shakhsigaas meeshii dunida kaga nool yahay een wiilkan yar si aynu een moraalkiisa iyo een booska uu dareemayo in nolosha ka maqan yahay ugu buuxino daawadayaal inag oo kaliya ayaa barbar istaagi karna oo u heli karna aabihi lana soo xiriirsiin karna een imika maxamed ayaan wareysan doonaa treenka ku saabsan inuu aabihi ilaa hadda meel uu dunida kaga nool yahay ogeyn een hadii uu heli laha wuxuu ku oran laha een bal maxamed iska warhan fiican tahay een had qabataada iskuul baan ka quraan mar iskuul ka yib lacamada digataa hay quraan kal ka marisa iskuul had ma iskuul had een iskuul kana iskuul ka sideedad oo sanad fiigeli sideedad galeysa een هذا محمد دادو وامسا سنة فينا شنيتون يقول سنة كم هذا شنيتون شيرن غنيسا محمد شنيت طبعاً سنة أيد هاد الجليسة حد ما أنت دري مسا مركي هو يكوشك تي إن أباها أن لهين حال كل الشيء درنت I'm Hoeing. I'm Hoeing. Oh, you with Helisa, with Helisa. With Helisa, Abu, with Helisa. Inshallah, I'm going to clear that in.
كلو رادينا ولاال كلو رادينا ان ان اباها لا هلو وحانو غنمي مغالدا هرغيسا بورما كوغ نمي ان الهي وحان رجينا ان نوغو غوليهو ان اباها كو هلو او الهي نوغو سو غوليهو محمد ام كوين ام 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 ولا وثليسا ان شاء الله ان شاء الله وثليسا ان شاء الله وثليسا ددك وين هذاك هذا عودك هذا مقلان هاي هاي من قبل ما تدري هاي أبينا هلا حق بدلي حق بدلي حق بدلي أبينا حق بدلي حق بدلي دولار أم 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 هاي أم أم محمد هاي أم هاي اسمع كيف صار يقول شيء أنا من أوجين إنه يقول مقيم أباي هاي أم أم هاي أم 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 وثلسة أحمد أم ولا هاي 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 بس ما كنا قلجر هاي ولا مركوين هذا أي وراسن لكن بين بين ما يجري لكن ما كوين هذا أيا رومانسين ويجي مقيه هاي قد ما حقول هو محوكش قنتري ويجي سؤال بغن هاي وتري أزوج كاي دميزة ما روكي نية تري أو أيكو حزوج كسر عيارتي هاي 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 أم أم محمد وثليسة وثليسة ورار وثليسة وثليسة عند كل دريم من عمل قاعد دريم هاي هاي وحقول قويس كوك ما كارك دي ميبي قطري هاي وحقول مرقن رشمي وقابن قولي مي بيتري هاي واردي قوك دميسي شاك باب قولي وحي قطر مرقو كيني وطري بي النار كيساني مدي بيك دميسي بيتري هاي هاي سؤالي هين تان لقو شاكين وحيابي هي عاد كفكري شرتين تان لقو شاكين حي هاي تان دوغان ويكو هاي صعب مجيسي وح تحرع أين كل رادين كرنا أبو وين الله هيا مجيسي يا صدحان قبيل كيسة ويا قبيل كاتحي هوي أبقال قرانسا تطبدا ودني دو كنول أيا حدا إنو فضوين كرا إنا ينحلو بل سي عدك هاقا يا هذا كل هذا الشع تذكر وحبنا أيوك ترى يا محمد درين كدرين ميو وهم تودين السحشين كرويدي وأرك عندك ما حد كل هذا هاي هاي كعجل جنتي هدي ما أنت أباها لجوه هلا لجوه محمد واكن أباها ولجوه هلا فعبيك كبرني هاي ما هذا أباها لبدي أحبيك المقنع ويديني لتوكتو هاي الحمد لله مني هذا أباها هاي عرفت سكول كود اللي قلت محبط كدر انت انت هتغريت لباتو ابها مغناشي ساه او درنتي او انو كمرغو جلسي مركا يرا ها مركا يرا و وحني اوكي انا لا سو كارين كان تو ايا لا سو كارين هي. لكن سيان مو يجرى بي لكن مو يجرى لكن مو يجرى هاي مرغم تريم يجرى مركان هاي لكن مركان ليش هاري أبين كي مسعه إلا ساعة كوريو هاي يد كوريو تا أبن كوريو هاي ريال سوق سيدي يخو بي ماتا يدا لي رادي يدا دو كور رادي نيابا كوريو تا ها هاي
إلهي مسابين بات كرياد سيد الله يقول شيء بات كرياد سيد الله وش يقول أباها كام قي أون لهين ميل أوشاني عرب الدنيا ده بات كرياد تابين كست هاي تتك محات كعود سنه سا بلشدة صومالي ده ميل كستي الدنيا ده كتشوغان ميل كستو موقال كينو كجاري دونو محات كعود سنه سا محمد يرم حو كعود سنه يا من خلال سنة إلى ليس عاوية بين الليلة راضية وليس قرب استهام أحكى لك عن سنة سابق من شراء حمي هذا مستقبل كاء الله يد محمد أتكف فكرتي محاكم إذا ما أنت أتمنى أن هو يشغل أمس تاود يال الكاسين وريسي كتوشينا أو مصي وضي كرينو حالة دا محمد أو آدو كعسان أو مروغيسين يهي وليبا أويو ترتيد ودريب واد أركيسان حالة دا محمد يهو يدي يوروب ولبدو دو بربر كيغا فرديان إن حالة أدق أي كتران تروف أهان النول أدق أي كتران وهذا النوع حالده يكون لي هي النوع الآن وحالة أدق رنتي إن بلشدة الصوماليات ملك استيدوري ده كشوكتو ويل كينير هو ويل كيني ويل كينير ملك استي الصومالي كشوكتو دنيا ويل كيني وي لما أنتين وحق إذا كله يهاي إن العاوسان أم أم محمد أم أدور هذا سان أبيه طبعا تضفر بدن أو سيد محمد أو كلا أي كل عدد اللي بعتنه عاسو كلا أيد هرس سومالي أوسو عاوزين أو قاربنا أبي ياشود أوسو هشان قاربنا هو يوين كود أوسو هشان ما أنت بل سيد محمد يرى أي هرتين تشوجا أو إذا كعد سنة يعد سقوق أتكا ترين أهنا نفتيسو أن أنا عبري كرين وحيد كشة جو أن أيو إذا صاد ريا أنا أوسو هشان أبيه أو ما أنت كفر حسان سيجي هو